بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسن۔ اڄ گرمی نے انتہا کر ݙتی ہے، ٻہوں زیادہ گرمی ہے۔ دوست تشریف فرما ہن، ساݙے خانیوال دی دھرتی دے خوبصورت شاعر جناب مشتاق ناز باگڑی سئیں ہوݨی، سئیں صفدر اسرا سئیں ہوݨی تے سئیں ظفر اسرا سئیں ہوݨی۔ مہربانی سئیں۔ گرمی وی ٻہوں زیادہ ہئی تے ناز صاحب دا حکم تھئے کہ دوستاں کوں سݙوں یار، گپ شپ کروں۔ مہربانی۔ تے ایں وجہ واسطے ول سارے دوست اساں کٹھے تھی ڳئے ہیں۔ اچھا، اے ہے کہ اکثریت اساں صفدر سئیں، ظفر سئیں تے ناز سئیں ہوݨی، اے امید ہے کہ یعنی کہ ہفتے اچ ݙوجھے چوتھے ایویں کٹھے رہ ویندے ہیں۔ الحمدللہ۔ ناز صاحب، میں آغاز کریساں اپݨے ہک ݙوہڑے توں۔ بسم اللہ۔ بسم اللہ سائیں۔ کہ ہاں، کوئی ونڄ آکھے اڄ حاکم کوں، کیتے ظلم رعایا مر ڳئے۔ واہ، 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 سائیں، کیا۔ کوئی ونڄ آکھے اڄ حاکم کوں، کیتے ظلم رعایا مر ڳئے۔ واہ، واہ، واہ۔ اور ایکوں مار کے تیکوں کیا مل پئے، ایویں پاپ ای چایا مر ڳئے۔ تیݙا زاہد تیݙے شہر دے وچ جیڑھا ول نی آیا مر ڳئے۔ واہ، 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 سائیں، کیا بات۔ بہت شعر سر، بہت شعر ہے۔ اساں ہݨ ویندے ہیں سئیں مشتاق ناز باگڑی سئیں والے پاسے۔ ناز باگڑی سئیں کولوں کلام سݨدے ہیں تے فرمائشی طور تے جناب کولوں، کیونکہ جݙاں ناز باگڑی سئیں ہوݨی، ظفر سئیں، جݙاں ناز باگڑی سئیں ہوݨی گاندے نا، سچی ڳالھ ہے، عطاء اللہ یاد آ ویندے۔ اوئے ہوئے ہوئے۔ تاں ہاں، سر دے وچ وی انہیں کولوں فرمائش کرے تے سݨسوں۔ بسم اللہ ناز باگڑی صاحب۔ سائیں، سب توں پہلے تاں اسی بڑے شکر گزار ہیں تہاݙے۔ سائیں۔ جو ساݙی جیڑھی گرمی دے حالات دے مطابق سانوں اپݨے قیمتی ٹائم چ ٹائم ݙیندے ہو۔ تے تہاݙی شفقت ہے، تہاݙی مہربانی ہے۔ اور جیڑھے ساݙے ذوق شوق والے دوست احباب بیٹھے ہن، انہاں دی وی بہت شفقت ہے، انہاں دی بہت مہربانی ہے۔ اس گرمی دے وچ سانوں ٹائم ݙے رہے ہن، انہاں دا بڑا شکریہ۔ اس گرمی دے لہجے، اپݨا گرمی دے حوالے نال ہک شعر۔ سائیں۔ تے سائیں اجازت ہے۔ بسم اللہ۔ ظفر بھائی۔ بسم اللہ سائیں۔ ارشاد۔ کہ اے رب اکبر توں معاف چا کر، میری تیرے اڳوں کیا اوقات ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا اے رب اکبر توں معاف چا کر، کیا بات ہے، میری تیرے اڳوں کیا اوقات ہے۔ میں ادنی جئی مخلوق تیری، تیری سب توں اچی ذات ہے۔ واہ۔ رو کے ناز دعا منگدا، ݙے رحمت دی برسات ہے۔ واہ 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 واہ۔ واہ واہ، ناز صاحب ول دوبارہ پڑھیں۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ مہربانی سر۔ کہ اے رب اکبر توں معاف چا کر، میری تیرے اڳوں کیا اوقات ہے۔ ناز باگڑی سئیں ہوݨی کولوں خوبصورت کلام سݨدے پئے۔ بسم اللہ سئیں۔ کہ ساݙے کاݨ تاں اندر دے میلے ہائے، کسے ہور دی وچوں وچوں تانگھ ہے۔ ہاں۔ سݨو ظفر سئیں۔ بسم اللہ سائیں۔ کیا بات ہے۔ ساݙے کاݨ تاں اندر دے میلے ہائے، کسے ہور دی وچوں وچوں تانگھ ہے۔ واہ۔ انج پوڑیو جگر چ درد نہیں جاندا، ایݙی ظالم ہجر دی سانگھ ہے۔ ہاں۔ اور میرے بن استاوے ناز لیا ہے، ودے غیر دی ݙیندے بانگ ہے۔ ہائے کاغذی پھل خوشبو کوئی نہ ہے، انج شکل گلاب دے وانگ۔ ہاں۔ ایویں شکل گلاب دے وانگ ہے۔ صاحب۔ بسم اللہ۔ کہ ساݙے سائیں وت سائیں۔